dans la nuit, si vous installez des caméras ici, il paraît, il y a quelques semaines, ils ont repéré le guépard. Du soleil, c'est l'autre côté et ce côté. Il venait le cadeau. Cadeau. Gérald, c'est très. Il y a prêt pour manger ça. Je suis même algérienne. أني جزائرية دروة. أكلنا ونغمر سولد النيات هانت ونطلمين تقارير السجن أكلنا ونغمر سولد النيات هانت ونطلمين تقارير السجن. حياكم الله. راني في تمنراست، يسمونها بالمدينة الحمراء بعاصمة الهوغار. هي ربما الأسكرام، هي الطاسيلي، هي موطن الرجل الأزرق. بين تلك الصورة النمطية وما قد تراه عيناك، تمنراست هي اللغز الذي يقع على بعد 2000 كيلومتر من العاصمة الجزائر، وهو ما سنكتشفه في هذا الجزء الأول من الوثائق حول تمنراست. يقول لك كي تروح لبلاصة لازم تدخلها بناسها. أشهد أن لا إله إلا الله. وانا يعني الكونتاكت الاول تاعي هنا في المدينة هو السي محمد صلاح. إبان صحيت خويا، الله ينورك. اهلا بك الجيد. صافي اون اني. هذه مده وراني ارواح ننفيتي فيك، ارواح ديكوفري الصحراء، ارواح ديكوفري صح التوريزم. سي محمد، بداية انا يعني شخصيا كي كنت جاي لهنا لتمنراست وما درتش بزاف ما بحثتش على المنطقة، ما قريتش عليها، ني على التضاريس تاعها، ني على عاداتها، ني على تقاليدها. داير في بالي باللي حاجة واحدة أخرى أصلا. كانت عندي صورة أنني جاي للصحراء. يعني نقدر نقول لك أنه بزاف ناس اللي ما جاش لتمنراست وما قراش عليها يعني يجهلها. كي تجيو تعيشوا سي با كوم اللي راك بعيد ارواح نقول لك ايوا من بعد غير لي فوتو الفيسبوك. Aujourd'hui c'est l'occasion que vous êtes chez nous. مرحبا وسهلا بك. On va te faire découvrir notre région. Le nom de Tamanrasset vient d'une tribu qui n'existe plus maintenant aujourd'hui ici. Imanrasat. Par contre, il restait une dame, une vieille dame dans laquelle avait personne. Elle ne voulait pas partir de son oued. Et donc, avec les caravanes et tout ça, elle était devenue un point d'impact, un point de rendez-vous, un point de rencontre. On se retrouve chez Tamanrasset, je te laisse tel objet chez Tamanrasset. Et c'est devenu donc le lieu est devenu Tamanrasset. La ville n'existait pas, bien entendu. D'abord, les habitations en tant qu'habitation et tout ça, c'est à l'époque de l'imam local, le Hajj Ahmed, aux environs de 1800 Hagdak. Et à partir de ce moment-là, le Hajj Ahmed a créé des centres de culture. Quand les Français sont arrivés, et ils avaient une base, et la base qu'ils ont fait, c'est Trahout, elle existe aujourd'hui encore. À l'époque, l'eau coulait, il y avait un ruisseau qui coulait tout le long dans l'oued. Ils ont préféré, et à ce moment-là, l'imam local de l'époque, il a dit d'accord, dans ce cas, vous abandonnez votre fort de Trahout. Et ils ont abandonné le fort Trahout et ils ont construit le fort, ils ont appelé plus tard le fort La Périne de Tamanrasset. C'est comme ça qu'est né Tamanrasset. Et heureusement, on a une famille, les gens de Metlili, qui étaient des commerçants. C'est ces gens-là, le vieux centre de Tamanrasset, les vieilles boutiques Hadouk, comment les gens qui ont construit Tamanrasset. Pour moi, Tamanrasset, la connaissance, enfin la publicité de Tamanrasset a dépassé les frontières du continent. Quand on parle sur Tamanrasset, directement c'est la crème, c'est le coucher de soleil, c'est le tourisme. En même temps,
la création le tourisme saharien, ce qu'on appelle le bivouac, il a été créé à Tamanrasset. Il a été développé à Tamanrasset. Après, les connus dans les régions, le sud de l'Algérie, comme à Djanet, là, c'est les premières villes qui ont développé le tourisme saharien. كاينه لا فيل وكان تجي في الليل هنا ودير الكاميرا نتاعك ودور صور تشوف كلكو انيمون اللي يجوا في الليل يشربوا الماء ويلباغي راهم يروبيراو يعني لي غيبار وهذيك راهي تبعد على طمنراس حوالي 60 كيلومتر من طمنراس يعني وهي ضمن يعني مرتفعات جبال الاتاكور. شحال فيها 10 متر تميدي الدين ترهنم تميدي الدين ترهنم تدك غدا ما نتزوق تدك غدا ما نتزوق تميدي الدين ترهنم تميدي الدين ترهنم تدك غدا ما نتزوق تدك اليوم راني عند كلوديا اون توريست في لا فان دي زاني 80 اللي ولات بروبريتير ولات اكتريس ولات واحده من النشطاء تاع السياحه في الجزائر. كلوديا depuis 30 ans l'histoire. Moi je suis venue m'installer ici en 92. En fait, c'était ça c'est là où la période difficile a commencé, avec avec les années noires évidemment. Le tourisme s'est complètement arrêté vers le sud, même malgré que nous on n'a jamais vu de terrorisme par ici, heureusement. احكي لي على هذيك التجربه تاع سويسريه تجي للجزائر ومن بعد تولي تخدم في السياحه في الجزائر واليوم راهي عايشه ما بين النيجر والجزائر. Après ça a repris à l'an 2000. Et c'est là où nous, on a commencé à construire ce gîte, là où on se trouve maintenant. Et puis, au fur et à mesure, on a ajouté des chambres. Au fur et à mesure, comme les affaires allaient bien, on pouvait se permettre de construire encore un peu. Mais ça n'a pas duré très longtemps parce qu'en 2003, s'est passé cet enlèvement des 32 touristes. Et depuis, donc, le tourisme a reçu un coup dur, ça a beaucoup diminué. 2013, les frontières ont été fermées et le tourisme a été arrêté. Actuellement, on peut parler en arabe, on peut parler tamahak. Ouais, je suis même algérienne. Annie Jazairi à Dorwa.
أنا باغي نسكن في الصحراء لا في سامبل نحاول ليسانسيال نتاع الحياة ما هو حاجة كومبليكي كيما واش عندنا في لوروب وسورتو لا سويس وين كل شيء مريقل و زي كل شيء مريقل بالوقت مريقل. وهنايا كاين لامبروفيزاسيون ياسر ولا في سامبل هذا واش نبغي واش نحوس. Dans votre vécu, le mélange culturel entre كيفاش راكي جزائرية من نيجر وسويسرية في نفس الوقت. أنا كبرت في لبنان كان عندي 10 سنة ولينا لا سويس. مي بارون فيزو سويسريين مي أنا دائما باغي الحياة في هذيك الجهة خاطر لا كولتور ما هو مش كيف في لا سويس ولا لا كولتور اورينتال ولا نور افريكان مغربين ما مش كيف هكا انا الاز هنايا انا الاز ما هذا وين باغي نقعد صح. ميرسي بوكو. تنمرت ولا؟ ايه ميرسي بوكو بارك الله فيك لطفا. ميرسي. Il s'appelle comment ton chien? C'est Bobby. Bobby, salut Bobby. Il est gentil. راه مازال يموتوا من ديبي السياق هذا بداوهم راه دروك بالطين ما فيها لا بيطون لا سيما لا سبات الوحيد. شوف بالطوف. C'est devenu moderne, ils ont couvert ce petit marché. Et puis voilà, tu vois la marchandise qu'il y a, c'est la marchandise d'aujourd'hui. Et même les commerçants, ils ne sont pas d'ici. Ils sont tous du nord. Gare. C'est eux qui louent cet espace-là. Et cet espace appartient à la commune. Et aujourd'hui, à l'actuel, il y a... C'est le commerce moderne. هنا كان كاين لو تروك بكري هنا كان le troc tout il y avait tout se vendait ici. Le marché c'était ici. C'était suffisant pour le village que c'était à l'époque. C'est qu'il y avait aussi bien les bêtes sur pied que leur viande dans les boucheries qui sont dans les environs. Ici c'était une immense cour. Les moutons, les chèvres qui se vendaient. Et beaucoup de nomades, aussi bien hommes que femmes, ils jouaient leurs marchandises, leurs fromages, leurs trucs. Ils dormaient ici avec leurs affaires, leurs guêches. T'as vu ça? C'est avec la peau de chameau qui fabrique ça. Ce sont des boîtes. نسيدروا فيهم الروايح نتوعهم الى اخره. نقولوا لها تهدي بالترقيه البطه بالعربيه الحين قاعد تاعنا. عندك تضربوا بها ما تضربوش. لا ما همش لا احنا سي لا كاباش. اسمك كريم؟ اسمي انا عبد السلام. الله يبارك. عبد السلام شحال عندك وانت تخدم هنا تعمل هنا في السوق؟ 15 سنه. 15 سنه. الله يبارك. ملي كنت صغير. اليوم كبير. الله يبارك. واش تجيب لنا حاجه ولا كيف؟ تجيب لنا كادو؟ كادو؟ ايه. السوق وشحال اخر بري تاعها هاك انت 500 يا صاحبي يلا وين تبغى تبعثها شوف ابعث يلا روح ابعث شحال قاعدين تاع عيسى الشمة هذه la première boutique qui a été construite et ouverte à Tamanrasset. وحياة نسموها عيسى قاسمي لكن عيسى الشمة نسموه باسكو entre autres la taille والشمة بروت
on va rentrer dans la boutique بالك on va le trouver ضروري عند ولده المثليلي مثلي على بالي قال لي يا ولد خويا يلا نروح معايا للهكار جا مع الهكار ايه وخدم عنده نقول لك عام ولا عام ونص نعم ابري هكا عام في تاغو هاوت ايه وخلصوا ب 20 دورو نعم ب 20 دور 20 دوك القيس إيه. وهذيك ال 20 دورو شرا بها بعير ايوه ورجع المثليلي ايوه قال ندير قالوا يلا هذا عيسى الوالد نتاعك الوالد نتاعي الله يرحمه جاو هنايا هو داروا هذا بناو هذه البلد بناوها هنا اول بوتيكه تخدم اول بوتيك تخدم هذه سي لو بروميير باتيمون كونستروي دو تامنراسيت بروميير ميزون كونستروي هذه هي قبلها ما كاش لي كيلتيفاتور هذو يزاوي دي هوت عند زرايب هذاك هو il a été tué في البرج الاخر هذيك من بعد l'armée française qu'il a construit pour lui فهمتي pour mettre la population au moment des pluies تما هذاك وين il a été tué en 1916 en décembre 1916 السلام عليكم يا شارل فوكو بالعافيتك أنا دخلنا للدار كتر خيرك وشفنا فوالا السلام عليكم السابق أو الأسبق في البلدية وهم فئة تمرست هي أيضا الناحية العسكرية السادسة. نقدر نقول لكم بأنه تقريبا كل الولايات الجزائرية ممثلة هنا في تمنغاست. ربما هم أشخاص أدوا الخدمة الوطنية وقرروا العودة للاستقرار والعيش هنا والعمل خاصة في التجارة أو النقل. عديد الجنسيات الإفريقية أيضا حاضرة وتعيش واستقرت هنا في المدينة ولو بصفة غير شرعية. يا ربي يا كريم. Ici dans le marché les Africains, ils vivent leur vie, ils gagnent leur vie, يعني un petit bricolage, réparateur téléphonique, كاين les coiffeurs هنايا, كاين اللي عندهم يكوبوا لك les ongles, يعني il y a qui prépare de manger, mais l'essentiel ils gagnent يعني le jour نتاعو, ما تلقاش قاعد pour rien du tout هنايا. سي محمد انا حبيت نسقسيك سورتو على لي ناسيوناليتي افريكان معناتها على الجنسيات اللي عايشين لهنا ويخدموا في السوق هذا وكلش الحكايه كيفاش كانت؟ على بالك احنا رانا على الحدود نتاع النيجر هنايا وعندنا تبادلات تجاريه معاهم قديمه كاع مازال الدراهم مش كاينين سكون ابل لو تروك يعني et surtout les Niger هنا في لو مارشي ils sont beaucoup connus dans le système de commerce يعني traditionnel. Sunguru nyatu mabetama kamele nyatu maobe munuma mogandi jamunte wayo malikiama antantileke بالضبط اكزاكتومون ولا بالتقريب على الاقل شحال كاين من جنسيه افريقيه عايشه هنا معكم في مدينه تمنغاست؟ يعني لو غران نومبر كاين لي سال دو نيجر سال دو مالي يا لي سينيغالي il y a les du Congo, il y a des Béninois, des Ghana, du Guinée-Bissau. On a croisé même des gens mais ça fait un bon moment, Congo, de Madagascar.
qui sont venus, parce que vous savez bien que Tamanrasset à l'époque était un passage pour les migrations africaines du sud de l'Afrique au nord. À l'époque, nous passons par Tamanrasset pour rejoindre la Libye, après pour rejoindre l'Europe par le nord de l'Afrique. الشباب هاك مريقنا كنا في تاسيري فيك ضربنا جوله مريق والله الا خيرات تلبس عليك السلام عليكم. سي محمد Tu vas bien? Ça عليك مرحبا بك. مرحبا. C'est chez moi. C'est la maison. En face aussi, c'est chez moi, mais il est en chantier. On peut payer une maison. كاينه اجونس ميرودمان. C'est la mienne. هذه هي اللي تحكي لي عليها ان شاء الله. Marie-Jo, mon épouse. Oui, bonjour, enchanté Abdelrahman. Abdallah. Si Mohamed قال لي hier que ça va vous parler déjà. Je parle l'arabe aussi, Ah, je me débrouille. Moi, l'arabe. Les enfants rigolent bien quand je suis obligée de parler arabe au téléphone. Elle évolue dans le milieu touareg alors. Mais le Tamarak, ça va. J'étais pistonnaire à ce moment-là. Voilà. C'était mon petit de Tamanrasset. Voilà. Mon target de Tamanrasset, mon petit de Tamanrasset, مانيش من هكا. ملي وصلت لهنا لتامنراسset واحد من الاسماء اللي تعاودت انذكرت في كل مره محمد رواني. نقدر نقدمه لكم كواحد من مؤسسي السياحه الصحراويه ابتداء من 72 73 ولا واحد من اقدم سكان المدينه. Je vous remercie déjà pour l'accueil, madame aussi. Et أول سؤال حبيت نسأله لهم هي l'histoire تاعهم كيفاش قصتكم كيفاش بدات l'histoire تاعكم exactement. Nous sommes rencontrés dans les montagnes du Beaujolais. Moi j'étais élève infirmière et j'avais un mois de congé. Et j'ai fait une colonie de vacances, j'étais cuisinière. Et ce monsieur, Mohamed, est arrivé, enfin non, il était là avant moi, au lieu-dit, et il était moniteur. Parfois, j'ai trouvé que non seulement la cuisinière était jolie, mais qu'elle cuisinait très bien. Et 4 ans après? Voilà, 4 ans après, nous sommes mariés. Voilà. En septembre 71. 71. Voilà. À Alger. À Alger. Et nous sommes venus avec notre 2 chevaux d'Alger jusqu'ici à Tamanrasset, où nous sommes installés, et voilà, jusqu'à aujourd'hui. C'est ma fille, Aminata, Mohamed Adem, Faris Yassine, ma mère, elle est morte, c'est ma belle-sœur, elle est morte, elle est hier. Donc c'est une copine, une nièce de ma mère. Si Mohamed, à l'image de Claudia ou les Bernoza, Jean-Louis et Odette, اللي حكى لي عليهم محمد صلاح. l'histoire pratiquement كيف هي تاع السياحه ارتبطت دائما بهذا الناس اللي les étrangers معناتها الناس الاوروبيين اللي يحبوا الصحراء. هذاك الوقت انا j'avais 13-14 ans. سمعت لي بديت ندخل ليكول، je suis rentré à l'école à 13 ans. سمعت لي من الصحراء تاعي. il s'appelle Jean Sidriez. راه عايش دوك في باريس. Il est vieux maintenant. C'était lui le premier qui venait ici amener quelques touristes et tout ça. هذاك هو بون بعد منين مشيت للخارج وقريت شويه وذاك الزمان في لي زاني 70 جاء ان كوبل هنا لي مونتانيا هما الجبل اللي جابهم من لهنا زالبينيست سمعت Jean-Louis Bernoza et Odette Bernoza, son épouse. Donc ils ont fait plusieurs pics هنايا. عند الفخير هذاك البير هذاك ذاك اليوم معه واحد يقولوا عبد الله خبتي اتنوف صاحبي مون كوبان دونفونس. هذاك البير قالوا لي حنا دابا دابين كنلقاو واحد يبارل فرونسي سمعت ويعاوننا ويعرف التراب. قال لي ما يعرف الارض ويعرف كلش ويبارل كوريكتومون الفرونسي وخلاص. وانت ما جابهم على باعي رحت انا لتمرات ولاو صحاب. صار يمشوا ويجوا يديروا شويه كلكي بتي جروب مع لونات هذاك الوقت وجينا احنا في الدار كما قلت لك مدام بون في بيان لا كويزين ونت لي 5 احنا نتروفو تو لي سوار تما. انا هذاك الوقت جيت على بانك ونحكوا في هذا
منين يقول لنا برنزا ودي علاش هذا الشيء المشكله تاعكم ما تجوش تعاونوني في الشيء اللي راني ندور قاعدين نسرو معاكم برنوزا في الدار معنا السياحه معناها يا ودي طلينا فيه سبحان الله العظيم كي اللي يبعثوا لنا مولانا سبحانه وتعالى ومشات هكا افكتيفمون كلكو طون بلو تار عاونهم مولانا على كل حال لروي وزونغا سمع داروا لنا اجونس دو فواياج سموها كراكار وبدينا نخدمها كلكو طون بلو تار سمع على كل حال انا نروح جي كيتي لا بانك les années 80, début 80, où j'ai créé une agence de voyage qui s'appelle Maroman, Smart Liya. السلام عليكم، واش راكم صافا؟ ليتس جو تو تاسيني هوكا، يلا هنا مشينا. بعد البيفواك الثالث تسمى كنا رايحين في الليله الرابعه كي حكمنا الطريق من لو فيلاج تاع إفاق يفالي فيغ ان تراجي طويل كومام. أكلنا ونغمار سولد النيات هانت ونطلمين تقارير السجن. الحاجه اللي شدتني كيفاش بدات تتغير التضاريس كيفاش بدا يتغير لو بيزاج بدا يتبدل كاريمون مي كاين ان مومون ايبيك كي بدينا نوصلوا عند لو سيت تاع تينا كاشاكير. هذيك البلاصه لازم لك وقت تشد لك وقت باش فريمون معناتها نقولوا هنا تتقبل هذيك الصوره هذيك سبحان الخالق المبدع. وقلاني ناس ننا اياتي سيكيلن تضيض ندمدن تمدم جركالن اكلنا ونغمار صلت النيات هند ونطلمين تقارير السجن. Et donc j'ai créé Meroman et j'ai une chance immense parce que déjà Jean-Louis et Odette Bernaza ils avaient une petite clientèle déjà. Abdoulaye donc mon copain qui était un guide, ils avaient déjà formé quelques chameliers سمعت ليا يخدموا معاهم وبدينا tout de suite. La première fois dans le monde قال لك il y a des occidentaux qui ont fait Taman Rasset et Janet à dos de chameau. C'était inimaginable, classe. Personne ne s'attendait à ça. الاماكن اللي كانوا يقصدوها السواحنا داخل المدينه من بينهم هذا المقهى اللي رانا متواجدين فيه كانوا يجوا السواح ياسر يقعدوا فيها ويشربوا لاتاي وكانت يعني عشنا كما يقول لك سنوات ذهبيه لزاندور نتاع السبعينات والثمانينات كان تواجد كبير تاع السواح من كل الجنسيات هنا. بدا يدخل في راس الفيروس تاع السياحه. انا نقرا في ليكول في ثانويه الشيخ امور كي كنت نقرا فيها بين 86 87 في العطل الشتويه راني ديجا مبرمج رحله مع السواح نتوعنا اللي راهم جايين نخرج معاهم مرافق انا وخويا الله يرحمه هو يسوق وانا راكب معاه. Le terrain était vierge, nos guides ils avaient les chemins, ils les connaissaient par oui dire, par leurs anciens justement à eux qui faisaient la traversée de la Libye à travers l'Algérie jusqu'au Mali et l'Algérie. Et donc les puits n'étaient pas sûrs. Et il a fallu même à un moment donné dans le premier voyage faire partir des chameaux très costauds avec deux types la basbihim en avant jusqu'à ce qu'ils trouvent un puits, ils remplissent les garbas, les outres, ويجوا راجعين الجماعة presque assoiffés. كانوا اللي يكذبوا كاع ما كانش منها خلاص كيفاش توصل 5 كيلومتر en plein désert. الناس ما يعرفوا جايين من les grands centres occidentaux ils marchent à pied avec des chameaux معاهم jusqu'à Janet. C'était c'est malade. Moussa il est vieux maintenant. Moussa Bergali. Il est Bergali.
وعبد الله. On vient de Meroman عندي ورانا فكركر تاع حياة مختار زونقا صاحبي وهذا ولد راك تشوف فيه مختار الى بيدوك لي ساك اللي قلت لك عليهم فيها حمد الروي وزونقا مختار qui voulait lui il était intéressé par le tourisme خضير كريم خضير qui était maire de Tamanrasset وجمع حبيرش والمتحدث دو نصر il y a 300 morts et 200 vivants dans le Rouillon. مازال ندردشوا شويه مازال عندنا بهزه والله انا نقول لك شكرا جزيلا بارك الله فيك شكرا على لو تور تاع تامنراست فيل على لو مارشي على الدار على الاستضافه على الفطور على لا فيزيت على لي جون اللي ديتني عرفتني بهم وشكرا سورتو على لو فواياج دون ليستوار. قبل ما نختموا العدد هدايا نديكم في ان فواياج في لو غولي زونغا ولا لي جاردان دوتول واحد من لي كرياسيون تاع مختار زونغا رحمه الله. Le siège de Rhône, exactement. C'est l'héritage de Mokhtar Zounga. Allah yarhamou. C'est un patrimoine, un patrimoine في التوريزم. الله يرحمه. اللهم اغفر له وارحمه. واش راك نتايا؟ راك لاباس عليك؟ براتيكمون وصلنا لافان. Très bien. On espère inchallah qu'on a fait quelque chose. Depuis le 27 décembre, c'est le 26 décembre. 26 décembre, c'est commencé. C'est pas facile à faire ce genre de travail de professionnel. C'est pas facile de انت اللي تقول نخلي انا نطلب من الناس اللي راهو يشوف هو الى لحقت لهاد الدقيقه سان فري بليزير انك تقول لي بلي لحقت وشفتنا حتى لهاد الدقيقه. يعني قبل ما نختموا حبيت نسقسيك حاجه انا سي بارابور ا طون ايكيب ليكيب تاعك elle est impressionnante. تحس باللي فيها عندهم لا باسيون تحس ils font ça par amour. Depuis quand déjà وانتم تخدموا كيف c'est vraiment d'après une grande vie ensemble d'après une grande expérience de travail وهي كامل ضمن عائله رانا كامل هذا خويا هذا خالي هذا ولد عمي نخرجوا بمره وتعلمنا نمشوا بمره وننظموا الرحلات السياحيه نتاعنا بمره اللي كلها اللي في خدمته اللي شعل النار اللي طيب لاتاي الكوزيني في خدمته كامل متعاونين كما خالي اللي راه معنا 8 قاده دوبي 94 راني نفواياجي معاه كما اللاز اللي راهو معنا تما كذلك عندها سنين رانا نفواياجيو معاه كما خويا يحيى ثاني خالي بشير اقدم معنا من نهايه الثمانينات بدايه التسعينات وهو يسافر ويدير رحلات سياحه ومتاقلم جد عنده خبره كبيره. وراك شفت التوريزم كون في سي التوريزم لي كليون اللي كانوا عندنا سي التوريزم ناسيونال سي با فاسيل ا ميتريزي. Justement, en parlant du touriste algérien, هل تشوف انت أن السائح الجزائري راهو على ذلك القدر من الوعي وذلك التقدير أو يقدر بما فيه الكفاية هذا لو برودوي توريستيك معناتها هذه الوجهة السياحية الصحراوية؟ باش نكونوا صراحة في هذه النقطة هذه اللي تري امبورطون هذا لو بوين اللي تفيان دو سيتي السائح الجزائري بعيد ياسر باش يتادابتا ا سو نيفو نتاع لو فواياج نتاع لو بيفوا كون في دون الديزير هنايا اون بو با دير ما كانش مي كاين مي بو
باسكو الفو يعني يكون اليوم على وعي تام كيفيه يعني faire un bivouac, comment il faut s'organiser dans le désert, comment il faut faire attention à l'environnement. Parce que le tourisme saharien, il est basé sur la nature. القعدات هادو autour du feu, يعني ناكلوا traditionnellement ناكلوا في التراب قاعدين، هذا هو لو شارم تاع التوريزم السهريان. مي الشيء اللي رانا نشوفوه اليوم بدا التوريزم السهريان بكالكو زاجونس دو فواياج في الجي هنايا راهم بداو يخرجوا بالسياحه الصحراويه يخرجوها على اللي راهي هذه نتاعها افيك لي غران جروب بريميرمون. دوزيامون يقول لك ينسيستي يقول لك جيب لي الطابله جيب لي الكرسي، سا سي با التوريزم السهريان. il est très important كذلك ce qu'on appelle يعني la sensibilisation de tout le monde par rapport à l'environnement. l'environnement يعني تاع لي سيت توريستيك هادو لي زاجونس دو فواياج بكري على بالك نتاع لوروب هادو كيجيبوا لي كليون تاعهم هنا يعطوا لهم دي بابي كو شاك كليون ان بابي. هذاك البابي واش مكتوب فيه des conditions تاع les endroits اللي راح تفيزيتيهم. surtout il base beaucoup sur la nature, sur l'environnement qu'il faut toujours laisser propre. Il faut faire attention, il faut pas laisser des déchets derrière vous. Mais dernièrement حنا شفت les sites touristiques اللي رانا شفناهم qu'ils ont été visités par le tourisme algérien. c'est grave, c'est catastrophe. كي تشوف يعني لا بوبيل اللي يخلوها من وراهم، لي ديشي اللي يخلوهم من وراهم. مرحبا واهلا وسهلا ومع السلامه في نفس الوقت. فريمون جو te remercie, c'est un bravo le travail que tu viens de faire ان شاء الله. كل تيليسبكتاتور اللي رايح يشوفوا رايح يعيش ورايح يعشق هاد لافونتور اللي كنا بارطاجي افيك توا. on peut pas dire يعني كيما يقول لك ان اورفوار مي انا بيانتو ان شاء الله. ربي يحفظك، بارك الله فيك. هنا حسيت فريمون حسيت بالانتماء، صدقني. صافي سي لا بروميير فوا نجي لهنا لتامر راسد. تو لي جون لي زاكتور تاع توريست فتحوا لي البيبان، يعطيهم الصحه. سا ما بيرمي دو رياليزي هاد الخدمه. و اوسي لا فيل عندها حاجه واحده اخرى تسحر بها كومام، منها من ناسها من طيبه اهلها. يعطيكم الصحه، ميرسي بوكو. وانتم اوسي يعطيكم الصحه. شكرا على المتابعه، نتلاقاو ان شاء الله في العدد الثاني من هذا الوثائقي حول تامر راسد. حتى ذلك الحين طبتم وطاب ممشاكم وتبوأتم من الجنة منزلا إن شاء الله. سلام. السلام عليكم.